طويل راه ويقول لك إن شئت أصبح لهم الصفا ذهبا هرگاه توی خوش شو هرگاه توی پسند شو هرگاه توی یاسن شو سبحان گیسی کوئی صفا سنس جی پہاڑی اندر تبدیل مگر پیغام بودی حض مکمل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تو یسن چو یہ گنج گا سن سن سندر تبدیل اور رب العالمین چیونن بکرن یو سن سندر تبدیل مگر سوید بوجو فمن کفر بعد ذالک منهم عذبته عذابا لا اعذبه احدا من العالمین اگر یمو ایم پتی مون اگر یمو ایم پتی کورین کور اگر یمو ایم پتی ہو ہر درمی اگر یمو ایم پتی رود نا فرمان اگر یمو ایم پتی رود کفر ساندر یہ پیغام چوات ناو نیون تون جس خدمت ساندر تیل کری من سواد آو پروردگار یو سازاب نا عالمین من کونسی آسی کرمد پروردگارن یہ گھا سن بنن کوئی صفا یا سن چواز یا شور فرماون بکرن یہ پہاڑی سن سندر تبدیل نچو رب ونن و انشید فتحت لهم باب توبت والرحمة ہرگا تو یا سن چو ایم بدل یس تو دعا بونگو رب کائنات چو فرماون واپس یہ من توبت برابر توبک درواز یل قیامت استام توبک درواز یل برابر اخری لمح استام رحمتک درواز تھا یک برابر قیامت استام یل یا رسول اللہ سلوس من چھو تے پانستام یہ گچیا گسن صفا سنسمز تبدیل کین تو یہ چھو پنی امت خاطر یہ من گس روزن رحمتک درواز یل یہ من گس روزن توبک درواز یشوان تو پانستام بسوزوس رب کائنات تم تائی کیا شو پسند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفیق پیغمبر رحیم پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہاڑ گئے سونس مز تبدیل اڑرہن تلنیس ممکن چھ انسان چھتیوتا ات سونس پات چاند پات دینارن پات درہمن پات ویدن نو ٹائم گئے یہ پہاڑ ختم ریت نیر سا وری نیر سا زوری نیر نیسا چور وری نیر نیسا پانچ وری نیر نیسا ام پت روزنی پہاڑ بے پنیس حالت ساندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھے جبریل علیہ السلام یہ پیغام ہے واپس سوزن دپس حض رب محمد صلی اللہ علیہ وسلم چھے پسند کرن میں امت خطر گیس روزن رحمتک درواز یل توبک درواز یل توبک درواز تو یومین اس امت اس یل رحمتک درواز تو یومین اس امت اس یل یا روز اے اللہ عرش والا رحمتک درواز توبک درواز تھو میانی امت خطر برابر قیامت استا اوی و نات کندمون سلامات سلامات چود مطیم گفنگارن اندر رات شفقت کیا اوس رحمت کیا اوس درد کیا اوس خور خواہی کیا اوس مولوی سب چھوانن سلامات چود مطیم گفنگارن اندر رات بخشتم امت سجدس اندر روزی منگان ذات کمن ہن خطر سلامات یمس کنی آئی نازک و دوہارو یس سلامات یمس کنی آئی نازک و دوہارو یس علم ناش
رحچو جلوازر فدا چھس تمسندس دین سلاماتاس یسن شمشیر منچے زندگی موجود بچاوان ظالمس لیکن ظلم تسنیش کرانا بود کمن ہن خاطر وعدن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح ابن حبان کے حوال ابن خزیمہ کے حوال ابن ابی شیبہ کے حوال سندہ قویون سیدنا طارق بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرماون مشیاد طارق بن عبداللہ کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ فرماون مشیاد بوسوس بادار ظلم اجاز سندر بوسوس بادار ظلم اجاز سندر اچانک گو جوانان مودار اچانک آو جوانا یوہی گو تبلیغ کرن واز پرن واز شو پتہ کیا پرو یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحون اے بازرس مز لوکو دکاندارو سودا نین والو پڑھو نا لا الہ الا اللہ مانو نا لا الہ الا اللہ کامیابی تو کامرانی دی وذات ذل جلال حضرت اللہ واز پرن پت کن آو بیاکھ شخص یہ کن لائن جسم مبارکس ام لائی پائے مبارکن تک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دخم پنس پائے مبارکس اندر لبان خون مبارک گو یمو دخم مبارک گو یم سات خون مبارک گو جاری یہ خون مبارک فی زمین پہ بس پنو چشم دشوئی وچان برو برو شخص واز پران پت کن شخص کن لائن یہ کن لائن وول ون یا ایوہ الناس انہ کذاب فلا تطیعوہ لوکو یہ اپز اور نعوذ باللہ ام سن مانی دیونا ام سن زونی دیونا ام سن وات اپنا دیونا مگر بگوس پر پریشان مے دوپ اما یو کچھ برو برو ماز پرن پت کن کچھ شاد جسم مبارکس کن لائن بچھس لوکن پرسن من حادل غلام یوسی جوانا یوز برون بروٹ واد پرن میں ون تو یو جوان کس گو یمون ہادا غلام بنی ہاشم الذی یدعم انہ رسول اللہ یہ اک قبیل قبیلہ شنا قبیل بنو ہاشم بنو ہاشم شی جوان یہ دعویٰ کرن بس بنو اس اللہ تعالیٰ رسول صلی اللہ علیہ بنو ہاشم جوان یا سہ بس رسول صلی اللہ علیہ اس واض پڑھا اصا اس پت کن کن لائن یہ کس وہاد امہ عبد العدا اس پت کن کن لائن یہ امس پتر تمس ناؤ ابو لہب اس روی مبارکس جسم مبارکس پائے مبارکن کن لائن کوشش کران یہ واپر کان یہ پتر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حالت گزرو یہ دور طارق بن عبداللہ کر بیان رضی اللہ تعالیٰ تمن تہ پتہ مے کت پٹھ ایمان تہ پتہ مے کت پٹھ پرزنو شفقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پتہ مے کت پٹھ پرزنو اخلاق مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پتہ بہ کت پٹھ کورس متاثر اسلام پیغمبر اسلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول صلی اللہ علیہ وسلم چھ مکی دور ساندر یہ دعوت دیون یم حالات تہ وچھ مے مگر یل ہجرت تہ کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدرا سکس قافل سچ قافل درو ربزا جائی پہ رے بے زے ہے ربزا جائی پہ اس تل کی خضر سچ یمن خضرن ہن سودا اس اس کرن مدینہ صدر اس درائی سودا کرن خاطر بے شیس اخ وزن اون سچ بے شیس اخ بڑ موجا سچ مگر یہ چھن مزل نبر کی یہ شہو دج نشین یہ شڈو لمنز یہ چھ اس سچ اس درائی ربزا جائی پٹھ وچ مدینہ نبر مدینہ دیوار آئیس اچھے مگر اس دو گوڑ کرو اس یہ تھنس تھوڑا ریفریش تھوڑا گتھو
اس ریلیکس تھوڑا کرو اس تھکاوٹ دور پلو بدلاو آرام کرو تم پتہ تو مدینہ سندر اس مدینہ نبر مگر مدینک دیوار آئے اس نظر مدینک مکان آئے اس نظر اس ون اک جائے پڑاؤ ترویت شخص یم لگ اس ون من این اقبل الکو یہ جماعت یہ قوم کت پٹ آؤ کت پٹ سا آئے وہ مسافر اس ون اس آئے ربزا جائے پٹ ربزا جائے پٹ اچھا کیا قوم اس گل ست اسم خضر ست یہند سودا کرنش آمت مدینہ منورہ اس وزل اونٹ تہ ست امس اونٹس کن پی نظر امس جوانس یہ جوان لوگ ون یہ شخص لوگ ون یہ اونٹ کن یہ اونٹ چھ کن اہن حس ونو سا قیمت اس ون قیمت قیمت حدیث مبارکس اندر کی مگر طارق بن عبداللہ کرن میار رضی اللہ تعالیٰ عنہ اس ون قیمت ام شخصن ون دوپن نہ یتس پہ چھو تیار اس گئی تیار امس اس اونٹس لاکم ام کور لاکم تھپ تو درو اس بوٹ زن رو اس ہک نو واپس ون یت اس دور ہتن گھن تو اس لگ پان ون ون واللہ ما سنا شین و باینا من لا یعرف اس لگ پان ون ون اس کیا سا کور اس کور سودا تمس سی اس نے زان ہو نی امی اونٹا نیو نہ ام سند ایڈریس پتا نہ ام سو اس کیا سا کرو اس کیا سودا کور اس پانہ ون کر گفتگو اس یہ ہودج نشین یس ڈولہ مز یہ بڑ موجا اس اندر دپن لقد رایت رجلا کان وجهه شبۃ القمر لیلۃ البدر گبرو مچو پانہ ون لڑ گبرو مخرو پانہ ون بات تمیز مے ترو ڈولہ مند نظر امس صاحب سندس روی مبارکس کن ام سند روی مبارک چھ ژۄدہمہ زونہ ہند کھوٹ تابنا ژۄدہمہ زونہ ہند کھوٹ تابنا لوگ مے امس صاحب سند روی مبارک بہ سن واللہ لا یظلمک واللہ لا یجیرکم وانا ضامنۃ لجملکم بسو قسم یت ون یہ صاحب ہیکن ظلم کرت تہ سی یہ صاحب ہیکن پریشان تہ کرت اللہ بچوین اگر میں صاحبن تہ اونٹ سن قیمت دت بڑ موج چھس ون بہ دمو تہ اونٹ سن قیمت بہ دمو تہ اونٹ سن قیمت مگر یہ جوان لوگ مے پزور ام سندس روی مبارکس کن تروس مے نظر مے باسو یہ صاحب گژھ آسن پزور یہ صاحب گژھ آسن امانت دار یہ صاحب کر تہ ست ظلم دپان ات کشن کشس اندر بیاکھ شخص آو دپان یتنس پڑاؤ تراون والو تہ اونٹ کنمت کنس تہ اونٹ کنمت دپنکھ یہ گو اونٹ سن قیمت کھیو تو چیو خوشی سان بی مینو یوتا تہ خضر چھو ونمت تمس صاحبس خضر چھا برابر تولیو یم خضر خضر یل برابر آئی یہ شخص یتن نیرن اس کرو سالو اس دپس اشہدو باللہ رب سن چی قسم اس ون تو سون اونٹ کن چھ مل ہتمت یہ صاحب لوگ ون دپن یم بہ سوز سی گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہد یہ اونٹ چھن کانسی عام صاحبن نمت یہ اونٹ ملہن وول چھن عام یہ اونٹ ملہن وول چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل اس یہ بوز اس گئی خوش تو وت درائے یل مدینہ منورہ وت مدینہ منورہ وات میں پت وش اس ممبرس پٹھ یہ صاحب صلی اللہ علیہ وسلم پرنواس یہ صاحب صلی اللہ علیہ وسلم وش اس مدینہ منورہ اندر ممبرس پٹ پڑن آواز آواز کیا پڑن تصدقوا فان الصدقه خير لكم واليد العليا خير من اليد السفلى لوکو رب سنزن وطن مز ایزو بنن خر
وسلم مے چھوچمت مکہ سندر تے کردار مبارک مے چھوچمت مدینہ منورہ سندر تے کردار مبارک ام اخلاق مبارکن ام کردار مبارکن رکو نمیون پان بلکہ بگوس اعلان کرم اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده یوہی عظیم کردار یوہی عظیم اخلاق یوہی عظیم انسان او کائنات سندر قارو کمی خاندان او اور کمی قبیلہ مسلم کتاب الفضائل کے حوالے یہی کر رب العالمین احسان بیان انسانیت لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا بتحقیق مومنن پہ میون احسان یل میں تمن اندر تلتی ہوں رسول صلی اللہ علیہ وسلم یہ میں اس انسان ہو اندر مگر خاندان کیا ہوس ان اللہ استفا کنانت من ولد اسماعیل اولاد اسماعیل منس یس خاندان ربن کر منتخب تت خاندان اس تھو ناو کنانا کنانا خاندان کنانا قبیل کر اسماعیل علیہ السلام سنجو اولادو مز منتخب ذات پاک حضرت اللہ واستفا قریشا من کنانا قریش آئی تلن امی اولاد اسماعیل اندر ات خاندان اس سناو کنانا کنانا منظراو قریش واستفا من قریش بنی حاشم اور امی قریش مزیس قبیل منتخب کو رب کائنات سکرن بنو حاشم واستفانی من بنی حاشم بنو حاشم مزدل اللہ تعالیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاندان تے عظیم اور سورت مبارک تے عظیم سیرت مبارک تے عظیم اتے اس اصول اتے اس عام انسان سن کتھ مانن اتے اس خاندانی رواج اتے اس قبائلی رواج اتے اس تم سن ایمانن یس تھدی قبیلہ اوی تل تھدی قبیلہ اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات ذل جلال حضرت اللہ یمن اس ہاشم اموجوانن یہ چھ آمت ہاشم مز ساٹنس سیرت چھنا اس بوزن ہاشم چھ ونن ساٹنس یم چوٹ ساٹن چوٹ پھڑراون پتہ اس رلاون رس سیت پتہ اس رلاون شربت سیت پتہ اس یہن خاندان کرن حجاج کرامن خدمت ہاشم چھ ونن ساٹنس امی من چھ درامت بنو ہاشم یم چوٹ ساٹت اس ہاجن خدمت کران چوٹ اس رلاون رس سیت شربت سیت پتہ اس ہاجن خدمت قران ان خاندانن چھ واری ہس کالس حجاج کرامن خدمت کرمس امی خاندان اندر تل محمد صلی اللہ علیہ وسلم رب کائنات زاو آمین اسن بطن مبارک اللہ تعالی ہن کرس عنایت بڑی بابو سمس عبد المطلب یتھی رسول صلی اللہ علیہ وسلم سنز ولادت با سعادت سپس عبد المطلبن تل پن کوچمس یہ بچہ نون کعبۃ اللہ سند کعبۃ اللہ سندر کورن رب کائنات سن دربار زار پار پروردگار یہ میان خاندان بچ بنزن کائنات سندر سٹھا تعریف بول سٹھا رسول سٹھا عظمت وول اندس خاندان اس رواج اس ناو کرنک رواج حج کے کور ام ناو قبائلی رواج حج کے کور ام ناو اندر کنے کورنس کعبۃ اللہ مز ناو کنسی قبر پیٹ نوکھن اگر نمت آسے دلیل بنی ہے لوکن بنی ہے نا یہ نبن نہیں دلیل بنن لوکن کعبۃ اللہ اندر آؤ نن محمد صلی اللہ علیہ ایت کور اللہ تعالی سند دربار زار پار عبد المطلب یل کعبۃ اللہ مز نبر درائی یہ کھن مز لوکو ونس ناو کیا کورت پنس زڑس تم نک ناو کورمس محمد صلی اللہ علیہ محمد گو یم سن تعریف کرن شامت یم تعریفن ہن امبار تعریفن ہن القاب چھ عطا کرن یم سن جڑا تعریف چھ کرن آمت محمد صلی اللہ علیہ اتناوس کر تائید ربن چورن جائن کر قرآن مجیدن لفظ محمد استعمال صلی اللہ علیہ گوبر تھاون پنن تاریخ یاد سیرت یاد آپ سورہ آل عمران
گوبر تھون یاد سورہ آل عمران سورہ احزاب سورہ محمد سورہ فتح سورن جائن کر محمد ناو استعمال ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ اور یہ محمد صلی اللہ علیہ وسلم اس نام مبارک ان کرود برابر اثر اللہ تعالیٰ ہن کر پان بیان ورفانا لکا ذکرک بڑی بابن کوری ناو امسن گچن ان تعریف کرن ناوس کوری تعیید پروردگار چون ذکر چھو بلند کرن وول پان ذات پاک حضرت اللہ چون ذکر کو چا بلند گسی تی چا بلند گسی اذا قال المؤذن اشہد ان لا الہ الا اللہ بانگ پر بانگ اشہد ان لا الہ الا اللہ مگر بانگ چھس تو تام نا مکمل یو تام نسوی